صبح صبح نا ماشاءاللہ ٹائم ہے، تکی سکنے ہو سورج بھی آہستہ آہستہ نکلی آیا، 7 ہوئے اس ٹائم۔ اج موٹر سائیکل پر اتنی ٹھنڈ لگی رہی سی، کوئی حساب نہیں کیتا جانا۔ اس نا مطلب ہے کہ سردیاں آئی گئیاں ہن۔ صبح ڈونگی نا ویو پوائنٹ ہے، جتھوں ڈونگی کھوئی رٹے نے جڑے سارے ایریے نظر آئی رہے۔ اتھوں اساں اس ٹائم جائی رہے ہاں۔ ڈونگی نا بازار ہے، آہستہ آہستہ تکی سکنے ہو کہ اے بھی اوپن ہوئی رہیا۔ اے روڈ جڑی اس سائیڈ جائی رہی ہے کھوئی رٹا، تے اے جڑی ہے کوٹلی آلی سائیڈ جائی رہی ہے۔ اے ساڑی کشمیر نی خوبصورتی ہے دوستو۔ فائنلی دوستو، کوٹلی شہر اندر انٹر ہوئی چکے ہیں۔ اس ٹائم اساں بائی تے تکی سکنے ہو ماشاءاللہ شام نا ٹائم ہونا جانا، بڑا ہی پیارا تے خوبصورت جا منظر ہے دوستو، تکی سکنے۔ السلام علیکم، امید کرنا جتنے بھی دوست بھینا بھرا سب خیر عافیت نال ہوسو۔ تے میں عاقب کشمیری، تساں تکی رہے ہو اپنا پیارا چوئی۔ دوستو نی خدمت ایک نویں تے خوبصورت ویڈیو گھن تے حاضر ہاں۔ صبح صبح نا ماشاءاللہ ٹائم ہے، تکی سکنے ہو سورج بھی آہستہ آہستہ نکلی آیا، 7 ہوئے اس ٹائم۔ تے اساں وی تکی سکنے ہو کہ تیار شیار ہوئے ہیں۔ اساں جانا سی کوٹلی، کوٹلی کوئی کم کاج انہاں نے حوالے نال اساں کوٹلی جلنا۔ تے میں ہے کہ یہاں دوستاں بھینا بھرواں کی آئی جڑا کوٹلی نا ایریا، اس نی جڑی ہے نا سیر کرائی جائے۔ تے اساں ہن جڑا نا تیار شیار ہوئے ہوئے ہاں۔ تے کوٹلی نی طرف جڑا نا اساں اپنے سفر نا آغاز کرساں۔ تے اس تو پہلے تمام بھینا بھرواں کی ریکویسٹ ہے، جڑے دوست چینل ساڑے نویں ہو، چینل کی لازمی سبسکرائب کری گھنو، نال ہی بیل آئیکن نے بٹن کی پریس کری گھنو۔ اس نال فائدہ ہوسی، جسلے اساں کوئی نویں ویڈیو اپلوڈ کرساں، تساں کول نوٹیفیکیشن پجی سی۔ تے ہن اساں جلساں۔ ہاں جی دوستو، اس ٹائم جڑا نا اساں ڈونگی پجنے آلے ہاں، بس نزدیک لگے ہوئے ہاں۔ جڑا ڈونگی نا ویو پوائنٹ ہے، بس اک ہے موڑ پھرساں تے اتھا پجی ساں۔ تے یقین منسو کہ اج موٹر سائیکل پر اتنی ٹھنڈ لگی رہی سی، کوئی حساب نہیں کیتا جانا۔ اس نا مطلب ہے کہ سردیاں آئی گئیاں ہن۔ صبح سفر بندہ کرے تو او تھوڑی جی جڑا نا آپ فل جڑا نا سردیاں ڈریس پہنی تیار شیار ہوئی تے اچھا ہے۔ تے صبح صبح ٹائم ہے تے سورج پینا ایک واری تے یقین منسو سکون ہونا آیا۔ ایک تے ساڑے ایریے توڑو چڑھوئی تو گھنی نا ڈونگی تکر جنگل ہے۔ تے تساں پتہ کہ پھر جتھے چیڑاں نے درخت ہیں، اتھے تے ویسے بھی جڑا نا ٹھنڈ ہونی ہے۔ تے اس ٹائم جڑا نا اساں پجے ہیں جڑا خوبصورت جا ڈونگی نا ویو پوائنٹ ہے، جتھوں ڈونگی کھوئی رٹے نے جڑے سارے ایریے نظر آئی رہے۔ اتھوں اساں اس ٹائم جائی رہے ہاں۔ تے میں آخیا بھینا بھرواں کہ ایک واری جڑا نا اس خوبصورت ویو پوائنٹ نی سیر کرائی جائے۔ صبح صبح نا ٹائم ہے۔ تے یقین منسو، اج تو 10 روز پہلے کوٹلی آلی سائیڈ گئے ہاں، تے اس ویلے تک کوئی نام و نشان ہی نہیں سی ٹھنڈا نا۔ تے 10 دناں بعد تساں تکسو کہ کتنی زیادہ چینجنگ آئی ہے کہ سردیاں نا آغاز آہستہ آہستہ ہوئی چکا ہے۔ بڑی ٹھنڈ محسوس ہوئی رہی سی۔ تے ہن دوستو، تساں کی جڑا تھوڑا جہا جلی نے ڈونگی بازار نا ویو کرانے آں، تاں مڑی تساں نال اگے جلی تے نال ہی ملاقات ہونی ہے۔ ہاں جی دوستو، اے ڈونگی نا بازار ہے، آہستہ آہستہ تکی سکنے ہو کہ اے بھی اوپن ہوئی رہیا۔ ٹائم 8:30 ماڑے خیال ہوئی گئے نا۔ اے روڈ جڑی اس سائیڈ جائی رہی ہے کھوئی رٹا، تے اے جڑی ہے کوٹلی آلی سائیڈ جائی رہی ہے۔ بازار آہستہ آہستہ جڑا نا اوپن ہونا جانا ہے۔ اگر گل کیتی جائے روڈ نی، تے روڈ بھی ماشاءاللہ بڑی زبردست بنی ہوئی ہے۔ جڑا مین روڈ ڈونگی تو گھنی تے کوٹلی تکر، تے ڈونگی تو گھنی تے کھوئی رٹے تکر بھی بڑی زبردست جی روڈ بنتی ہوئی ہے۔ ماشاءاللہ، تکی سکنے ہو کتنا خوبصورت ساڑا کشمیر ہے۔ کشمیر نی خوبصورتی کی جڑے ساڑے جنگل ن، اے چیڑ نے درخت ن، خاص کری اے چار چاند لگانے ن۔ اے ساڑی کشمیر نی خوبصورتی ہے دوستو۔ روڈ بھی چیک کرو نال۔ کی ہونا بھیناں بھراواں کی صبح صبح جیڑا نا خوبصورت ہی نا ایریا نی سیر کرائی جائے۔ فائنلی دوستو، کوٹلی شہر اندر انٹر ہوئی چکے ہیں۔ اس ٹائم اساں بائی پاس ہے جیڑا، اتھوں جائی رہے ہیں۔ صبح ہی آئی جانا، کوٹلی پجی آیا۔ کوئی کم کاج سن، اس وجہ سے جیڑا نا صبح صبح کوٹلی جناب دا بائی پاس پر اساں موجود ہاں۔ ہاں جی دوستو، اس ٹائم اساں جتھوں صبح ولاگ سٹارٹ کیتا سی تے اتھی جیڑا نا ولاگ اینڈ کرنے تھے وی اساں اس ٹائم جیڑا موجود ہاں۔ تے اتھوں ہی اساں صبح جیڑا سٹارٹ کیتا سی، اس لے سورج بھائی ادھروں نکلی رہے سن، تے ہن اس ٹائم اساں تکی سکنے کہ او ادھروں سورج بھائی وی غائب ہوئی رہے آہستہ آہستہ۔ تے تکی سکنے ہو ماشاءاللہ شام نا ٹائم ہونا جانا، بڑا ہی پیارا تے خوبصورت جا منظر ہے دوستو، تکی سکنے ہو۔ اس سائیڈوں وی تساں کی تھوڑا جا چیک کرایا جائے ویو۔ کافی دیہاڑے ہوئی گئے نے کوئی ادھر کیمرہ نہیں ماریا، تے میں اج جیڑا بھیناں بھرواں کی ادھروں ہی کوئی جیڑا چیک کرایا جائے۔ تکی سکنے ہو سامنے تساں پہاڑی جیڑی نظر آئی گئی ہے، اے پنجن بالا نی پہاڑی ہے۔ تے دوستو، امید کرنے جیڑی اجا نی ساڑی خوبصورت ویڈیو سی، اس دوستاں بھیناں بھرواں کی پسند آئی ہوسی۔ اگر دوستو ویڈیو پسند آئی ہے تے ویڈیو کی لازمی لائک شیئر کریا کرو، تے نال ہی اپنے کمنٹس کرتے اپنی رائے نا جا لازمی اظہار کریا کرو۔ اچرا تکر دیو می اجازت، ملنے ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔